بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن محمدا عبده ورسوله. إخواني وأحبتي في الله، أينما كنتم السلام عليكم ورحمة الله وبركاته. رمضان كريم لمن تدك مسلمين تعملك سيتشوغان وحان الله سبحانه وتعالى وبرينا إن عبادة وين عظيمك وكجر الله سبحانه وتعالى ونقابله دميغانا الله سبحانه وتعالى وقدافه. maanta xalaqadeennan oo ka mid ah xalaqaadkii joogtada ahaa oo aynu mar walbaba waxa weeye ka bixin jiray Somali Ohio News, aynu ku soo qaadanaynaa Ramadaanka iyo Qur-aanka Kariimka, xalaqada ka dhacaysa maa hiya alcalaaqa bayna alqur'aani wa ramadaan. Rabbi subxaanahu wa tacaala wuxuu ku magacaabay bishan shahru ramadaan, shahru ramadaan aladii unzila fihi alqur'aan hudan linnaasi wabayinaati min alhuda walfurqaan. Sidaa darteed maxay tahay calaaqada ka dhexaysa? waxay yidhahdaan culimmadu calaaqada ka dhexaysa waxa weeye ruuxa muslimka inuu aada iyo aada ugu dadaalo bishan ayada ah inuu qur-aanka waxa weeye badsado, maadaama ilaahay subxaanahu wa tacaala qur-aankiisii uu soo dejiyey, kalaamkiisii uu soo dejiyey, ruuxu inuu akhriyo mordan in ka badan intuu waagi hore waxa weeye akhriyi jiray. walidaalika salafkii marka aad dib u raacdo u tixraacdo, qaarkood waxay dhammayn jireen bisha ramadaan qur-aanka 60 jeer, maalinkii la arkaba uu dhammayn jiray, habeenkiina uu dhammayn jiray. bisha waa 30 bay, habeenkiina uu dhammayn jiray, maalinkiina uu dhammayn jiray. sidaa darteed buu 60 jeer dhammayn jiray. qaarkood 3 bari bay ku dhammayn jireen, qaarkood waxa weeyahan waxay ku dadaali jireen inta ugu badan oo ay akhrin karaan qur-aanka iyaga maca tadabur inay akhriyaan. sidaa daraadeed ayaa waxaan leenahay muxuu yahay ruuxa muslimka waxa weeyahan waxa looga baahan yahay tijaaha kitaab illaahi tabaaraka wa tacaala. kitaabka ilaahay waxa weeye qaabilkiisa inuu la qaabilo, xaggeynuu ka joognaa min xaytu tacallumi wa tacliimi, inaynu kitaabka ilaahay baranno oo aynu dadka ilaahay si subxaanahu wa tacaala sii barro oon sii gudbino dacwadii alla subxaanahu wa tacaala. mas-uuliyaddaas ayada xaggeynu ka joognaa. xaytu yaqulu lmawlaa jala wacala afama yaclamu annamaa unzila ilayka min rabbika alxaqu kaman huwa acmaa inamaa yatadakkaru ulalbaab. rabbi subxaanahu wa tacaala waxa uu leeyahay ma isku mid baa ruux og ilaahay wixii uu ku soo dejiyey oo uu bartay qur-aankiisii oo sii gudbiyey iyo ruux aan dhagba jala qusiinay, labada ruux ma isku mid baa? isku mid maaha. nabigu waxa uu leeyahay calayhi salaatu wasalaam khayrukum man tacallama alqur'aana wacallama, waxaynu ugu khayr badan kuwa qur-aanka ilaahay barto dadka sii bara. hagaynu ka joognaa kitaabka alle subxaanahu wa tacaala min xaytu tadaburihi, inaynu ku tadaburo wa khushuuci, inaad ku khushuucdo oo aad ku tadaburto markaad akhriyayso, mise waxaad saga akhridaa sida waxa weeya bugoga kale oo waxa weeyaan caadiga oo dadka bini aadmiga qoreen sidaad u akhriyayso oo kale maya, looma soo dejin sidaas. waxaa loo soo dejiyey inaad ku tadaburto kitaabun anzalnaahu ilayka mubaarak, sababtu maxay tahay loo soo dejiyey? liyadabbaruu aayaatihi, inay aayaadkiisa ku tadaburaan oo fiirfiiriyaan. وليتذكر أولو الألباب, إن يكون أنا قاتان مركة لا ترى سبحانه وتعالى وحوليه هي أفلا يتدبرون القرآن أم على قلوب أغفالها. تدكم يين وكو تدبرين القرآن كمسا قلبي وضع حرم وأوزن قرآن كقلين. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. عقين وكتشونا من حيث اتباعه والعمل به, إن كتاب إله الرعان وقع عمل فالله, اتبعوا ما أنزل إليكم ولا تتبعوا من دون أولياء قليلا ما تذكرون. warkitaabka ilaahay subxaanahu wa tacaala laynii soo dejiya raaca waxyaabaha kale oo ka soo harayna iska dhaafa oo shaytaanka wadooyinkiisa raacina. wadooyin fara badan baa jira oo dadku biniaadmiga ay raacaan, kuwaa iska dhaafee wadada ilaahay toosan oo kitaabka ilaahay inii sheegaya raaca. xaggeynu ka joognaa wa min xaytu qiraa'ati wa tilaawati, inaad akhrido oo aad mar walbaba waxa weeye warattili alqur'aana tartiilan, aad si ilaahay usoo dejiyey aad u akhrido. alladiina aataynahum alkitaab yatluunahu xaqa tilaawati ulaa'ika yu'minuuna bihi waman yakfur bihi faulaa'ikum alkhaasiruun. kuwaan kitaabka ilaahay siinay buu leeyahay kusoo dejinay, ama ummadihii horaadan ama kuwa ummadeenaba ahaatee kitaabka ilaahay lagu soo dejiyey bay akhrinaya, xaqa tilaawati bayna akhriyaan maana. laakiin kuwa aan ogeynba in waxa weeye kitaab lagu soo dejiyeen kale dama akhrinayaan. kitaabka ilaahay marka waa kalaamka ilaahay, kalaamu llaahi almunazzal calaa muxammad biwaasitati jibriil calayhi salaam, hadalka ilaahay wooy. ilaahay wuxuu soo dejiyey malaku jibriil inuu usoo gaadhsiiyo nabi maxamed, walidaalika rabbi subxaanahu wa tacaala waxa uu leeyahay nazala bihi ruuxul amiin calaa qalbika litakuuna min almundiriin bilisaanin carabiyin mubiin, waxaa kugu soo dedejiyey oo marba intaad u baahan tahay kuu keenahaya malaku jibriil, nazala bihi ruuxul amiin calaa qalbika litakuuna min almundiriin, qalbigaaguna ku soo dejiyey oo ku sugay nabiga calayhi salaatu wasalaam. waxna ma qori jirin, waxna ma akhrin jirin, laakiin waxa weeye qur-aanka ilaahay qalbigiisa ayuu ku shubay. malaku jibriil baana waxa weeye ku shubay oo ilaahay subxaanahu wa taala usoo dhiibay calaa qalbika litakuuna min almundiriin bilisaanin carabiyin mubiin, waana lisaan wuxuu ku soo degay afka waxa weye carabiga oo cad si ay dadku waxa weye u fahmaan, maxaa yeele waa afka ugu fasaxa badan weya.
سيدا درت الكتاب قال سبحانه وتعالى لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد إلهي سبحانه وتعالى وحو كتل مامي كتاب أن لنا سخين أو قدال إيو وحوي هريتون عن لوغ إيمان كريم معنا أو إلهي وحفظي معنا لنكستب وحوي وكحفظي سيدا درت أي وحا ربي سبحانه وتعالى كتابك هو ذا عدلي وحيابه كتابتي هرالوشا يوحك فربضا علمذو حيث هذا أبين الكتب بيانا وكتابك إلهي سبحانه وتعالى كتابته أسودتي كتابك أو عدين أقوي وحوله معنا أكرا لقلق ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين بلا بطن وعي نزلنا يعني تبيانا كل وحك استوى عدينا ما فرضنا في الكتاب من شيء وحبيناتي كتابك اللوغتري مجر معنا علمه من علم وجهله من جهله طبعا قاركونا ويفهم أيان قاركونا وحوي مقرن أيان لكن كتابك إلهي وحوله وعدي أفسح الكتب وياك كتابتك أوفسح سموي لنكست مرك وحوي لغفيري سيدا درتيد با كتابك الله سبحانه وتعالى وحاو كشاغي فيه النبأ ما قبلكم ومدين قوه ريوين وشاغي تاريخ وذي كوي الهلاغي كوي بدبالي وهكذا ألم يأتيهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمتفكات أتتم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون ومضي هرورن ووحي لهلاغي إيا الصابي لغو هلاغي كوي بدبالي صابيهي كوي بدبالين بالنا وشاغي ما هو حاوي التاريخ لغا شكينا ايه ووح عبر الربينات قوقات لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون الله سبحانه وتعالى وعلي عبر باكو جرت معناه ان تاريخ دي ومضي هرور وحاوي اللي نغا شكينا نبأ ما قبلكم وخبر ما بعد قرآن كنا وش كنا يا وح إيمان دونا قلالك إيمان دونا نوش كنا يا وقيامها هي جنده هي النارته هي حسابته هي يعني ميزانك هي صراطك هي أمورها وين أرجع دونا آخر زمنك أي قرآن كنا وش كي فإذا نفق في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون معنى كي صور كلا فوفو قبيل إيو يعني وحوي جروب إيو حزب إيو حسابها صار المشريات كل مرئن وحويها لحاله روح الأركبة وحوي سقيه يعني وحو لشري مت اما وحو صار شقيسته وكليته ويان وحكم ما بينكم الدونك انت ان جوغنو وحن كدغان ان ميزان ان اسكو حكمينو او عداله انو شيغيانا كتابك الله وي لذلك رب سبحانه وتعالى وحوليه ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الظالمون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الفاسقون افحكم الجاهليه يبقون ومن احسن من الله حكما لقوم يوقنون حكم كذا حكم كفي عن ما يشر ماي فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما تدكو الى اي اديه وحاوي حكم يعني وحاوي حكم كاي كاقاتان او وليبا وحا اسغت اي اقبلان ايغون حويراته ان وح هذا ككينين اما كسوعلينين ماينن انسان مدود صح ما رب سبحانه وتعالى عليه صوتهم حتى ان الحكم الا لله حكم الى بس سبحانه وتعالى عندي كل مرتنا وحاويهن ايضا اي امارات عرفوا وحكم ما بينكم حكم كدحدينا هو الجد ليس بالهزل قرانك وحده معها وحكفتنا وما هو بالهزل ما يعني وحكفتن من تركه من جبار قسمه الله روحي اسكغتغ او اسموغ موغيسيو او اركا قرانك وحا ويا شيكه اسك رقيس هنا الهي تبارك وتعالى وبربرنا يا جبي سمعنا اما ادونك كبربرنا يا ما اخر ادونك عدد تسوقت معلومات او كتابك الهي ديدي او بينيي عاوي اقرا الهي بو كتبايا وكم قسمنا من قرية كان ظالمة وأنشأنا بعدها قوما آخر بدنا قرأ أنت بينيين إلهي سبحانه وتعالى كتاب تيسي أم إلهي سبحانه وتعالى رسوشي سي أنت بابيني ومضي بأن ترتريب لي سوطة يددك على وطر ترتريب حيتاي وديدة يديدة كلام إلهي سبحانه وتعالى مركلة إلهي سبحانه وتعالى وكيلها فخسفنا به وبداره الأرض فما كان له من فئة ينسلون من دون وما كان من المنتصرين يعني وعكش كينا يقارون كيلو نتري رب سبحانه وتعالى نكاس أو كبري أو حول بدل إلهي سي أو يعني ما إنما مفاتيح ولا تنو بالعصبة تيرو فرياجي زكريا تا جروب بقادة تري رجع أو كل عصلان تري كبر بمركب وحاوي مارك كده بإلهي كل كله جوي معنا فخسفنا به وبداري لار سجد إيو جريه سي حوله سي أو تنبر كل كله إلى يوم من هذا كل كساو سي كل جلها مركب روحي يعني وحاوي يعني سكوت تاج إلهي سبحانه وتعالى سلاس أيه وبنس وهو حبل الله المتين وحرق إلهي مجوين يعني كتاب كله روح قبصة سنة الرسول كله روح قبصة اسلام هذا روح قبصة حرق أن جوين بهذا معنا بالعروة الوثقى ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لم في سام لها
حرق أدق مريك أدق أو أن جئني بمارك وحويستا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا وتكونوا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم من نعمتي إخوان وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون إن الكتاب كلاه والقصة تام ساس سيدنتي نوحوي كجرتاب ربي سبحانه وتعالى وهو الصراط المستقيم كتاب كلاه واجد توصموا وأن هذا الصراط مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلك مساكم به لعلكم تتقون جد كاتوصن قادة كو يركا وكل اللي حنا يشياطين تغيين هرعين ساس تكون بتبالي سامر ربي سبحانه وتعالى وهو الذكر الحكيم وذكر إلهي وحكيمة وصغن وياه وإنه لذكر لك ولقومك سوف تسألون لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون وعنيس ودجنا كتاب إشرف كنا إيه ولا جينا عز جينا إشرف كنا كجرتوا قاتب ربي سبحانه وتعالى أولي ولا تلتمس به الألسن تذكر كلا إيه شيك هذا وضع إيه كلام كإلهي اسم رح كلام أو قرآن كإلهي وحوى يقول سود حقرين كرو قرآن لقد إيه كرو وحاوي هبيراتي متشرة حير إلهي بإعلان هاي إنا نحن نزلنا الذكر وإنا له الحافظون نجا سودجنا أنجانا حافظين أولي معنا ولا يشبع من العلماء علماء ذو كمان أركتو ما أنت هذا أخرده وتبرئ أخرده وتسيج على كتاب كله وقول ربي زدني علما وإذا تليت عليهم آيات زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون مر الله لي مرك آخريان إيمان يوناك يشرف أيوب ما أرتروح مسلم كأوكسيسيا دنيا من قال به صدق روح الكتاب كله كقولة أو الكتاب كله كأمر قاطع وأسرع أو كلية وحاول أن أنت سؤدي بتا وحاول ورم بشيء محيلا ومن أصدق من الله حديثا ومن أصدق من الله قيل إلى هي كرم بدل لا أحد أحد كرم بدل المشر بل يأتوا بحديث مثل إن كانوا زاد وحقران كلام إذا هكذا أنا ضيهم شيء غير أنت أذكر ما كان كلام معنا ومن عمل به أجر منك عمل فر كتاب إلى هنا أجر بدل بلا السين يا من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون عملوا أحسن روح لقيها له سواء كان رجلا أو امرأة نما جبرها هذا أو صغيرا أو كبيرا والدنيا هذا مسلم هذي وأويه مؤمن أويه عباده ونعكسن أصوبنا الله يهرب إلهي وحوبا لنا قاضي أدونك فلا نحيي أنه حياة طيبة آخرنا ولا نجزي أنهم أجرهم بأحسن ما كانوا يعملون إلهي سبحانه وتعالى وحاولنا وقت المام هي قرآن كاس إني أنا وحاوليها وحول بقول حديث أويه عدالة روحي ربا إلهي تبارك وتعالى في كتابه ومارته وحاويه من قال به عدل نكي قرآن إلهي كقورة عدالة بوحاوي وكهرية إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ومن دعا به هدي إلى صراط مستقيم روحي ذاتك أبويا لنا وتصحوه والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم لكن من الذي يشهد ذلك يا رجاء مقرأ إنه السلاسي هاي وقرآن إلهي وحا السلطان وكتره يا عدين هاي محا عدين هاي إلهي بعدين هاي سبحانه وتعالى لكن الله يشهد إلهي بمقراتك والملائكة يشهدون ملائكتنا وحاوي ومقراتي بكيهن وكفى بالله شهيدا إلهينا مقراتي وكفليه إلى هنا نكتفي حلقتنا ما أنت بارك الله فيكم جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.